رکھنی شہر ءَ شہ 28 کلومیٹر دیر واقع چچ علائقو روڈ جیڑھیں سہولت ءَ شہ محروم۔ چچ علائقو ہم گزریں یک مہینو ءَ شہ ہوراں تباہی مچاند دایا، ندی نالو ہم مزیں بوڈ کریا، ہماندی مردم وہی مدد و روڈ ٹھایا، ہماند بوڈ نظر بیہ۔ گزریں یک مہینو چچ علائقو 15,000 آبادی مردم۔ 26 روش ہے گئے۔ اچھا۔ 1.5 کلومیٹر ہیں، ایدا نہ ڈاٹسن کھائے، نہ ٹریکٹر کھائے، نہ موٹر سائیکل، ہواں کھرگا موٹر سائیکل جکسی۔ رکھنی شہر ءَ چکر سفر بی تھئی پھلو، تھئی علاقہ یا ٹوٹل 24، 25 کلومیٹر کھرگی تہ ما گزارا کھنو، ایدا آف ہیں، کھور ہیں، اے ککر ہیں، اے دستا گو پٹی چھنا۔ اولا ہما پٹی جیگا ما ٹھائیں تھے نی کھور۔ امدادی سامان فراہم کھنو تہ دیر حال پر ہماندی مردمار ورگ چرگ شے اند قلت بیہ کتہ۔ وہ کستے کوئی ہاں، تھاویں علاقہ ہے؟ چچا والا علاقہ۔ اچھا۔ چکر ٹائم بیسا اے روڈ؟ تقریباً 26، 27 روش بیسا مر کوئی پھلویا راہ نیست ہے۔ نی پیدلی آ روگے لوگا؟ نی پیدلی۔ جڏهن ته مريضان شهر آرگ لاءِ مزن پنڌ کنئي ڪهاڱي۔ هماندي مردماں حڪومت وقت ءَ شہ فل فور عارضي روڊ ٺاهگ ءِ مطالبو ڪيا۔ دمي علائقن جيان چچ وارو ايندڙ نظام زندگي بحال بي سگهي۔ وش نیوز، بارکھان۔